ماشاء اللہ بیٹا. ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين من الذین اوتوا الکتاب أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون. آگے بیٹا. واتبعوا واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان ماشاء اللہ بیٹا. وما كفروا وما سليمان وما کفر وما كفر سليمان سلیمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر. ماشاء اللہ بیٹا. آگے. وما أنزل على الملكين ببابل هاروت وماروت آگے بیٹا. وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة بیٹا تا کو لمبا نہیں کرے گا نا میرے بیٹے. فتنة فلا تکفر. فتنة فلا تكفر. آگے بیٹا. فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون. بیٹا سی پڑھو. ويتعلمون ما يضرهم ولا ينفعهم
وَلَقَدْ عَلِمُوا لَمَنِ اشْتَرَاهُ ما له ما له في الآخرة من خلاق من خلاق. ماشاء اللہ بیٹا. Okay. وَلَبِئْسَ وَلَبِئْسَ ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. ماشاء اللہ بیٹا ماشاء اللہ بہت اچھے بیٹے شاباش. سبحانک اللہم سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللہ اکبر. اللہ اکبر. سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم. سمع اللہ لمن حمدہ ربنا لک الحمد. اللہ اکبر. سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی. اللہ اکبر. التحیات للہ والصلوات والطیبات والسلام علیکم وعلیکم نبی ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکہ. السلام علیکم ایوہ نبی ورحمۃ اللہ وبرکاتہ. بیٹا آرام آرام سے نماز پڑھتے نا بیٹا زور تو نہیں لگاتی. ایہا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. ایوہ النبی ورحمۃ اللہ وبرکاتہ. آگے بیٹا السلام علینا. السلام علینا وعلا عباد اللہ. بیٹا عباد اللہ الصالحین. آگے بیٹا اشہد اشہد ان لا الہ الا اللہ وحدہ اشہد ان لا الہ الا اللہ واشہد ان واشہد ان لا الہ الا بونی اللہ. اشہد کیا کریں بیٹا؟ اشہد ان لا الہ اشہد ان لا الہ الا اللہ الا اللہ واشہد ان واشہد ان محمدن محمدن عبدہ ورسولہ. عبدہ ورسولہ. ماشاء اللہ بیٹا. آگے بیٹا درود شریف. اللہم صلی علی محمد. اللہم صلی علی محمد. آگے بیٹا وعلا وعلا آل ابراہیم آل محمد آل محمد کما صلیت. کما صلیت آگے بیٹا علی ابراہیم علی ابراہیم وعلا آل ابراہیم
إنك حميد مجيد. آگے بیٹا اللہم بارک علی اللهم بارك على محمد محمد وعلی آل محمد وعلى آل محمد کما بارکت كما باركت علی ابراہیم على إبراهيم وعلی آل ابراہیم وعلى آل إبراهيم انک حمید مجید. إنك حميد مجيد. بیٹا یہ درود شریف والا آپ نے یاد کرنا، ٹھیک ہے بیٹا؟ اوکے بیٹا، آپ نے اس کو یاد کرنا ہے، ٹھیک ہے بیٹا؟